مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن نصیرہ بدر پھر سے بچوں کی ولانا یہ لخیالا خبر دی خالق ٹولستا لکا مالا خبر دی خالق نصیرہ بدر پھر سے مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن نصیرہ بدر پھر سے بچوں کی ولانا یہ لخیالا خبر دی خالق ٹولستا لکا مالا خبر دی خالق نصیرہ بدر پھر سے بچوں کی ولانا لخیالا خبر دی خالق ٹولستا لکا مالا خبر دی خالق بخانہ قادہ پھر سے بک میں ماشاہور مدرسہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن پھر تاریخ شیخ الحدیث ملو ہستی دا حضرت مولانا محمد عیسیٰ پھر سے باقی دا حضرت مولانا محمد عیسیٰ پھر سب کی دا سر بات خلاص کی پاساب کو سر دا حدیث خلاصہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن درس و تدریس تشم مخلص استازان دی قبل قبول نیک علیمان دی قبل قبول درس و تدریس تشم مخلص استازان دی قبل قبول نیک علیمان دی قبل قبول ذکر اسکار کی ذکر اسکار کسی مشغول مجموعہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن دلور لائی سلا پتا بندی روشانا قربان دشما فیض القرآن قربان دشما وائی دلور لائی سلا پتا بندی روشانا قربان دشما فیض القرآن قربان دشما درس و تدریس کی مانل سوی جامعات مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن مرکز دا دین دی دا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یادا مدرسہ فیض القرآن
سی بک مدرسہ ستایم پا نظمو کی مدام شاعرہ پدا نظمو کی مدام شاعرہ د پیر سی بک مدرسہ ستایم په نظمو کې مدام شاعرہ پدا نظمو کې مدام شاعرہ شاعرہ ستا پا شاعری پسو بادا مدرسہ فیض القرآن سے باقی یاد مدرسہ فیض القرآن مرکز دا دین دیتا علوم خزانہ دا مدرسہ فیض القرآن سے باقی یاد مدرسہ فیض القرآن دا خپل شعر په आवाज دا د ډیر ګران او محترم رور عصمت الله جرار او زبیر حقسار والسلام.